ئۆتكەن بولسىڭىز. بالا تەربىيەسىگە كەلسەك، مەن ھازىر، ۋوي، ئىسلام دىنىدا تەربىيەلىسەڭ دېسەڭ، مەن پۈتكۈل ئۇيغۇرلارنى ئۆزۈمگە دۈشمەن قىلىۋالىمەن. بوپتۇ، ھەممىسى دۈشمەن بولۇپ كەتسۇن ماڭا. لېكىن بالىلارغا تەلىم-تەربىيەنى بېرىدىغان ئۆيدىكى ئانا بىلەن دادا. مەكتەپ ئەمەس. كوچىمۇ ئەمەس. ئەگەر بالاڭنى ئۆيۈڭدە ياخشى تەربىيەلىسەڭ، كوچىغا چىقىپ كەتمەيدۇ. مېنىڭ چوپچوڭ بالىلىرىم ئىشىكنىڭ ئالدىغا چىقمايدۇ. بىر ۋاقىتتا دالاغا چىقىپ يىغلىساڭ دېسەم، ئۇ يەردە نېمىنى ئاكىمىزنىڭ باسى بارمۇ؟ ئاپا، دالادا نېمە بار دەيدۇ. Может, это детдом. Детдом بولغاچقا، может، ئاستاقتۇ. لېكىن ئۆيدىكى بىر تال، ئىككى تال بالاڭ ئىگە بولمىساڭ، نېمىشقا قىلىپ يۈرىسەن؟ نېمىشقا ئۇ بالىلىرىڭ تەنتىرەيدۇ؟ نېمىشقا ئۇلار كوچىلاردا يۈرىدۇ؟ ھە؟ نېمىشقا رۇخسەتسىز ئۆيدىن چىقىپ كېتىدۇ؟ دېتدومنىڭ كېچىكى كوچىدىن كەلگەن بالىسىنىڭ بىرسى رۇخسەت سورىماي كوچىغا چىقمايدۇ. بىزنىڭ ئۆينىڭ يېنىدا ئاشخانا بار. مۇشۇ يېقىندا ئاچتۇق، ھېلىقى پىتسىما، پىتسىما بىر نېمە دەمدۇ، ئۇ بىر نېمە ئۆتمەيدىكەن، مەن گۆشتان لەگمەن، مانا چىقىرىڭلار، شۇنداق بولىسىز دەپ كېچىدە ھازىر دەپ قويۇپ چىقىپ كەتتىم. شۇ يەرگە بېرىپ كەلگەن ئاپام، может, я туда схожу, я хочу просто посмотреть. كۆرە بالا، بېرىپ كۆرۈپ كەلگىن دەيسەن. خەقنىڭ بالىسى، مەن تۇغمىغان، مەن ئۇنى چوڭ قىلغانلىق، تەلىم-تەربىيە بەرگەن، تەلىم-تەربىيە بېرىش كېرەك ئاتا-ئانا. ئۇ يەردە ماشىنا ئالىمەن، ئە يەردە بىرسىنىڭ خوتۇنى بىر نېمە، چاتىقىڭ نېمە بىرسىنىڭ خوتۇنى، ئۆزۈڭنىڭ خوتۇنۇڭ جۆندىۋالغان. ئۆزۈڭنىڭ خوتۇنۇڭ جۆندىۋالساڭ، بالىلىرىڭ توغرا بولىدۇ. ئولتۇرۇپ بىرىمىزنى بىر كوچىلايمىز، ئۇ ئانداق قىلىپتۇ، مانا مانداق نېمە قىلىۋاتىدۇ؟ ئۆزۈڭدىن باشلا. ھەممە نەرسىنى ئۆزۈڭدىن باشلاش كېرەك. مەن بىرسىگە گەپ قىلمايمەن، قىلمىشى يەنىمۇ ئاشۇ بالىلارغا كەلگەن ئەمدى يەنە بىر دەپ كېتەيلى ئەمدى، بۇ تەلىم-تەربىيە دېگەن يامان چوڭ مەسىلە. ئۇنى بالىلىرىنى تۇغۇپ، پروستو تۇغۇپ قويۇش ئەمەس. ئۆزىنى چوڭ قىلىپ، ئۇنى تەربىيەلەش. قىپيالىڭاچ خوتۇنلارنى قىزلىرىمۇ قىپيالىڭاچ. مانا بىر چىرايلىق ئولتۇرۇپسىلەرغۇ مانا. نېمە دېگەن چىرايلىق، ھە، مەن بىر ۋەتەنگە بېرىپ كەلگەندەك بولۇپ قالدىم. Как приятно, как красиво. خۇدايىم ئۆمرۈڭلارنى ئۇزاق قىلسۇن، بالام. ئىشلىرىڭلار ئىلگىرى باسسۇن. كىچىككىنە تۇرۇپ، چوڭ بىر بوۋايلار ئولتۇرىدۇ، پۇللىرىنى ساناپ نېمە قىپتۇ، تەتۈر بىر نېمە قىلىپ ئولتۇرىدۇ. شۇلار مۇشۇ ئىشلارنى شۇلار باشلاش كېرەكتىغۇ، چوڭلار چىقىرىش كېرەكتىغۇ. سىلەر ئەمەس. سىلەر دېگەنتى ئويۇن بالىلىرىغۇ. ھە، بۇرۇن رابىيەم قادىر ئېيتاتتى، ھاجىم، يامان ماڭا ئوخشاپ، رابىيەم ئاداڭلار، رابىيەم قادىر 6 ئايدا بىزنىڭ قورۇدا تۇرغان ئايال. ھازىر فرانسىيەدىمۇ؟ ياق، ئامېرىكىدا. ئامېرىكىدا. نەچچە قېتىم چاقىردى، كېلىڭ، ھاجىم، نېمە قىلىپ ئولتۇرسىز دەپ. لېكىن بارالمىدىم. ئۇنىڭمۇ سەۋەبلىرى بار. مەن ئۇ يەرگە بارغاندىن كېيىن بالا قالدى. سېغىنىمەن بولمىسا، كۆرگۈم كېلىدۇ. رابىيەم ئاچىمىز بىر ئاچىمىزدى. ۋەتەن دېسە مۇشتاق قىلىپ تۇرۇپ ژىرىلداپ يۈرىدىغان ئايالدى. ئەمدى مۇشۇ تەلىم-تەربىيەدىمۇ ئاشۇ ھاجىم دەم دەپ قويىمىز، رابىيەم ھاجىم، ھاجىمى، ئىمامگۈلى ھاجىملار، ئاشۇ تەلىم-تەربىيەلەر كەلگەندە قاتتىق قارا، ھاجىم، خەقنىڭ بالىسى ئاناڭ تونۇمايدۇ، داداڭ تونۇمايدۇ، بەش قېنىڭنى قوشمىغان بىر بالىلار دەپ ئاشتاق. لېكىن ئەمدى مېنىڭ بىر خاتالىقىم، ئاغزىمدىن، تىلىمدىن ئاۋارىيە كەتكەنلىرىم، سىلەر ئاشتاق دەپ گەپ قىلسىلا، ئاۋارىيە كەتتى تىلىمدىن. مېنىڭ ئاغزىمدىن ئاۋارىيە كەتكەن. بىزدە ئۇيغۇرلار بالىلارنى تاشلىمايدۇ دەپ مەن دۇتۇق قىلدىم. بىزنىڭ ئۇيغۇرلار تاشلىمايدۇ. بىزنىڭ ئۇيغۇرلار بالىلىرىنى تاشلىمايدۇ دەپتىكەنمەن. ھە، ماماي، سەن تەتۈرسىيدىڭمۇ؟ مانا ساڭا دەپ بىزگە ئۇيغۇرنىڭ بالىلىرىنى تاشلاپ بېرىۋاتىدۇ. ھازىرنىڭ ئۆزىدىمۇ تۆت-بەش بالا بار. ئىلىم ئازىيىپ قالدى. ئىلىم ئازىيىپ قالدى، خوش. لېكىن شۇ بالىلارنىڭ بۇ قىيىنچىلىقىدا مانا بىر يوق يەردىن، يېتىمچىلىكتىن ئەمەس، ئاتا-ئانا بىلەن، دادا بىلەن ئانىنىڭ تىلى تېپىشماي، ئوتتۇرىغا ھېلىقى ئۇرۇق-تۇغقان كىرىشكەن، ئاۋۇ دېدى، دېدى، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى دېدى، دېدى دېگىنى كۆپ. دېدى، دېدى، شۇ دېدى بىلەن ئاجرىشىپ كەتكەنلەر. ئەمدى بىر ئۈچ بالا بار. ئۈچ بالىنىڭ، ئۇيغۇر بالىلار، ئۇيغۇر رايونىنىڭكى. ئانىلىرى ئۇيغۇر، نېمە، قازاق، دادىلىرى ئۇيغۇر. بىزنىڭ، مېنىڭ قولۇمدىن چوڭ بولغان، بۇرۇندىن چىقىپ كەتكەن قىزلارنىڭ تاغىلىرىنىڭ بالىلىرىكەن. ئەكەپلا تاشلاپ قويدى. دادىلىرى ئۆلۈپ كېتىپتىكەن، ئاپىلىرى شۇ بىر پروبلېما بولۇپ قاپتۇ. شۇ بىلەن قەتئىي يوللىمىدى. Настолько даже يوللىمىدى، بالىلارنىڭ даже مېترىكىسى يوق. شۇ مۇشۇ قىشنىڭ كۈنى بىز بىر، قىزىم يېڭى ماشىنا ئېلىپتىكەن، يەرگە ئەكەلگەندە، مەن سېنىڭ يېڭى ماشىناڭنى تېپىپ باقاي، دەپ جىپىنى يېۋىلىپ، ئاۋۇ ئۇيغۇر رايونغا چىقتۇق. ياركەنتكە كەلسەك، как раз كېلىپ قالدۇق. كېلىپ، ئۇنى دېسەم، ئۇنى دەيدۇ، بۇنى دېسەم. А мы просим единственную выписку с роддома. شۇ ئۇنى دېسەم، بۇنى دەيدۇ. ئەبەت بولۇپ قالدى، قارنىمىز ئاچىپ قالدى. مەن سېنىڭ ھازىر قارنى تويغۇزغان يەردە كۆرسىتەي، كۆرمىگەن ئىكەنسەن ھېلى. دەپ بىر ۋارقىراپتىكەنمەن، سپراۋكىسىنى چىقىرىپ بەردى. شۇنى چىقىرىپ بەرگەندە، на основании этой справки ئۇيغۇر بالىلارغا уже сделали метрику. ئەمدى ئاپىسى كەلگىن، سېنىڭ مېترىكاڭنى قىلىپ، سېنىڭ پاسپورتۇڭنى قىلىپ بېرەي دېسەك يولىمايدۇ. باشقا سالام ئېيتىۋېتىپتۇ، مەن ئامىنە ئاپاينى تېلېۋىدېنىيەگە چىقىرىپ، بالىلىرىمنى تارتىۋال دەپ ئايتىمەن دەپ، مانا. ئەنە. ئەمدى شۇ ياتامدۇ ياخشىلىققا قاراڭلار، شۇنچىلىك بىر ئىشلار. Она нам не нужна، ئۆزىمىزنىڭ ئىشلىرىمىز и так بېشىمىزدىن ئېشىۋاتىدۇ. ئەمدى بالىلار تەربىيەسى ھەققىسىدە ئېيتىپ كەتسەك، مەن ھازىر 25 يىل بالا باققان بولسام، مەن 25 يىل توغرا يولدا يۈرگىنىمگە 100% ئەمەس، 250% مەن نېمىمەن-دە. ھە، نېمىشقا دېسەڭلار، قىزلار، بىرىنچىدىن، ئىسلام دىنى بىلەن بالىلار چوڭىۋاتىدۇ. مانا كېچە 14 ياشتىكى بالا كەپتۇ، ماشخول دېگەن مانا كەتكەن، да я тачки вожу, да я то, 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 то دەيدۇ، ещё и насвай кидаешь دېسەم، а вы откуда знаете? Я день не знаю, когда я помру, а год знаю. ھە؟ Тебе 14 лет, мама живой, папа живой. شۇنداق قىلسا دادىسى ئۆيلەنگەن، ئاپىسى ئەرگە تەگكەن. Он обижается на этого, это у каждого своя судьба, своя семья. Ну ты веди себя нормально, у нас тоже تۆت ئۆگەي ئانىمىز بولغان. تۆت ئۆگەي ئانىمىز دەپ ئىشلىرىمىزنى يېشىپ كوچىغا چىقىپ كەتمىدۇققۇ. ھە، ну нельзя же так. ئاناڭنىمۇ уважать قىلغىن، داداڭنىمۇ уважать قىلغىن. ئانىسىنىڭ ئېرى باركەن، دادىسىنىڭ خوتۇنى باركەن. شۇ كېچە كەپ كەلدى. ھە، چىقىۋېلىپ دېگۈدەك. Чё здесь одни бусурманы, что ли? Я, наверное, скоро на лыжах встану دېگۈدەك. پۇتۇڭنى چاقىمەن دېدىم. تۇرغان جېرىمدە ئاياغنى چاغامدا، باشقىغا ئوت چاغامدا، ئارتىغا لەغمەن تارتىپ جىبېرىپ، قىس ئارتىڭدا دېدىم. مەن سېنى باغاي، مۇنۇ يەردە ئۆستۈرەي، بەش ۋاق نامازخان قىلاي، ئادەم قىلاي. سەن ماڭا شۇ پروبلېماڭنى كۆرسىتىسەنمۇ؟ مانا قالغان بالىدىن پروبلېمىسى قايدىن چىقار؟ دەپ شۇ ھازىر كىچىككىنە كېچىكىپ قالىمەن دەپ قورققىنىم، مانا ئىككى بالىسىنى ئەكەپ تاشلاپ چىقىپ كەتتى. كەلمەيمەن دېدى. نە ئىستەيسەن؟ جۇمۇشقا بارىمەن. ئەي، بىزدە جۇمۇش ئىستە، بىزدە جۇمۇش كۆپ. И прачка دا بار، стирка دا بار، تاماق تا بار، بەرىبىر، пожалуйста، ئىستە. Бесплатно ئۆي، бесплатно تاماق. يوق. مەن بىرەۋنىڭ ئۆيىنى تازىلىسام، ئاقچانى كۆپ ئالام دەيدۇ. ھېلىقى بالىلىرى بىلەن ئىشلەپ، 60 مىڭ ئېلىپ، كىچىك بالىلىرى يىغىسىنى كۆرسەڭ، مۇشۇ دېگەن، я вышла из дома вот такая. يىغىسىنى كۆرسەڭ، ئانا قاتىن دېگىنى نېگە تاشلاپ كەتتى دەيدۇ، چوڭى 4 ياشتىكەن. ئانا قاتىن دەيدۇ، بىزنى تاغ تاشلاپ كەتتىمۇ دەيدۇ. ماما دېگەن گەپ يوق بالام. قانچىلىك قىيامەت بار. ئاپا تاغ تاشلاپ كەتتىغۇ، كۆپكە تاشلاپ كەتتىما دەيدۇ. كىچىككىنە بالا. ئاشۇ بالىلار دەردى كىم بولىدۇ؟ شۇ بالىلارنىڭ يۈرىكىگە، شۇ بالىلارنى ئادەم قىلىپ چوڭ بولۇشى. بىز مۇشۇ ۋەتىنىمىز مۇشۇغۇ ئەمدى. مەشەدە ئۆمۈر سۈرۈپ، مەشەدە ھايات كېچىپ ئولتۇرۇش ئۈچۈن. ئەتە بىر نېمىسى قىلسا مەن خوش بولىدىغان يېرىم. ئانا ئۇيغۇر ئاپا بارغۇ، خوش بولۇپ كېتىمەن. قالماق دېمەپتۇ ھېلىمۇ.